والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون. دویم آیت عنوان سے ذکر دو صفات باقیہ و متقیان دا عنوان دا آیت دے. ربط مختصر لفظی امداری شدہ پائے بنا عطف دے ذکر والذین وائر آوڑے پار دا عطف مخی الذین وانی دا عطف دے. لیکن دے کہ آغا سوال و جواب اشاعتف و مغایرت غاڑی دا دائین غیر دیسا نا دا مغایرت حقیقی نہ دے بلکہ دا آغا تخصیص بار تعمیم دے نو خاص دا عام نہ من وجہ غیری کا نزکا جبیل و میکالا تفکرو پا ملائک دا وجہ رہے چھت دا دو صفات جدا ولی راوڑا دا خو پا یومنون بالغیب کی داخل لکا ذکا الغیب معنی چھ اکڑا پائے کہ طول وحینا داخل شوا قرآن مخکنی کتابونا و آخرت نو دا خو سے تکرار راگئے دے تو تکرار ہوئی مگوئی دا تکرار نے دا تخصیص بار تعمیم دے دا تخصیص بار تعمیم چکی نو پیو حکمت بانی کی دلت سے حکمت دے تعریضاً الیہود والنصارى اور دا قرطبی وغیرہ لکلی دا رد کے اصل کی اشارتاً رد تعریض مانے اشارتاً رد رد کی دا کل کل چرت دائنو کی خواہ رد چکے نو پرد کے مطلب مخصوصی اصلاح دشمنی پیدا کول نہیں نو پہ اشاروں سرد کا ہے اشارے تعریضات کی عورت ہوئی اگر کیا سڑے وہ پوشی شدہ ماتا ہوئے نو پوشی شکن غیر دے نو دل تو قرآن کریم تعریضاً رد کئی پہ یہود و پہ نسوارا دا ولی کئی ذکر قرطبی لکی چی یہود و نسوارا دا آیت چی عورت کا ناغوی حا قضا نحنو دا سو منگا ایمان بالغیب لرو منگا منس کو منگا زکاة ورکو دو پائی کیوں کر اگر چیز پا شرعی طریقہ نو پائی خویل چراشتا نو اللہ تعالی داغید تردید دپارا اسی او تصریح کئی حاصل تصریح دار چستاسو ایمان آغا پشانت دا ایمان شرعی نہ رہے نولی دعوی کو ایمان سنگ ایمان شرعی نہ رہے تاسو قرآن نہ مانے تاسو مخکنون کتابوں کی بعض مانے بعض نہ مانے دارنگی تاسو آخرت نہ مانے سنگو ایسی منگا غیب مان تاسو نہ مانے ایمان شرعی نشتا دیتا تشریح ہوئی اور تخصیص کلی سے تو مثلا پا مشرکان بانے رد کہے گا تو دیدے کی دے ایمان تشریح ہو کے تو پائی برد راشی تعریضاً کنا ایمان وے لکی وے توحید تا چا اللہ سروا پہ اس صفت کے پہ اس حق کی شریک نہ جوڑائے مشرک وہ پوشی پا ماوانے رد ہو کنا دل تردو پہ یہود و بنسوارا سنگرد دے آئی توئی والذین مومن متقیان خواہ خلق دی ایمان لری بما انزل الیک پائے بانے شتاک نازل کری شیدہ اگا وحی منی اور دا یہود و نصاراء قرآن نہ منی آخری رسول نہ منی دا وحی نہ منی چکم قرآن و سنت دے بدائے وما انزل من قبلک و آغا چی نازل کرشیستان مخیم دائے منلبا ہم شرطی منگا بہم پدے عنوان سرمانو وہ فرق بدائی دا مومن چو قرآن کریم بمعنی اجمالا و تفصیلا دوارا اور ہر چی مخکنی کتابوں نے دی وحیدہ
دے بارک با اجمال کی جمع تورات منو چا اللہ نازل کرے، انجیل منو اللہ نازل کرے، مگر نہیں مکلف دائے پر تفصیلات ہو دا یو اجمال دے چا منزل من قبل کہ بس دا پورا رہے. انزل الیک انزل انزال ولغت کی دبرنا یو شیخ کا ترالے گل دا عام طور پر مخصوصات کے مستعملی کی لکہ باران ساس کی دبر نخ کا ترازی انزل من السماء ماء، لیکن آیاتوں نے تو قرآن کریم کو مخصوصات نہیں کرنا دیتے بولے انزل ہوئے داغی توجیدہ چی چونکہ آیاتوں نے بواسطہ جبریل لادی غار کلے چی جبریل لازی نا آیتون و سر رازی کا ذکر نسبت دا انزال آیتون توشو یادار چی انزال پا معنویاتو کی قرآن کریم استعمالی مجازن دیتا مجاز ہوئی بلکہ مجاز متعارف دیتا کہ جبریل راضی ہو کہ ناراضی بغیر دو واسطے نا اللہ تعالیٰ نبی تکل وحی را لیگی دایت انزال آپ مستعملی کی بوہ کے کل کلا انزل ينزلو دا باب فعال چرے سورت اعراف شپگی شیعات کے پر لباس کے استعمال کرے انزلنا علیکم لباسا، سورہ حدید پنجیش کی پا حدید کے استعمال کرے انزلنا الحدید، بلکہ سورت زمر کی پا ساروں کے استعمال کرے وانزل لکم من الانعام جد سرنگ انزل ہوئے جواب دار حد تک انزال پمانا دا خلق باندھ دے پیدائش ہر گلے شی بیا اعتراض رات چھ پمان دا خلق نے خلق بویلو کرنے چھ خلق لکم لباسا انزل اولی ویلی وانزل دید پاروی چھ دا خلق دا لباس خلق دا اسپنے دا پا تدبیرات السماویو بانی بنائی اسمان نا اللہ تعالیٰ اوپر اورولے بوٹی راوی صلی اللہ بوٹونا بعض خلق تنی جامع جوڑی مالوچ پیدائشی رخم پیدائشی اللہ باران را ورو دائین وسپنی پیدائش لے وسپنی پر ازمکہ کی اللہ دبرے نہ پیدا کے ذکر ایک ہی انزل استعمال شیئے لے وہاں یو لفظ نزول لے نزل انزلو نزول ہمیشہ پر یو معنی پر خاص کر دبر ناخ کا تراکو دل آئے کہ شرط معنی دا خلق نشتہ پیدا کے دل مرزا غلام احمد دے کی دو کور گئی آگو ازرا حدیث منم چی انزل فیکم عیسی ابن مریم ولیکن دا حدیث معنی ہوئی دا ٹول باطل مذہبونا دا بناری پا تعویل پا تحریفات مانے او ینزل فیکم دا معنی چی پیدا کی با بتا سکے ابن مریم معنی مسیلو ابن مریم وانا مسیلو اور مثال پیش کی گو سورت اعراف کے انزال پمان دا خلق نظر آغلس اور دا معنی راضی جیل کیوں دغسی او سڑیو آغا سرمگا باس کاؤ پنجاب نمی عالم راغل و غتم معلومات بری باب کی آغتا اعتراض کرو مارتے انزل ینزلو پمان دا خلق رات لیشی و پا حدیث کی ینزلو دے ینزلو فیکم عیسی ابن مریم آن نزول پمان دا خلق نرازی کریم ترے اوخی شرط سوک دا پنجاب عالم دا نقتدان سروجی کرے دا اوڑے رخا نکتا دا قرآن نکتی کر دا انزال دے دا نزول نرے خود دے کہ انزال اگر معنوی مراد دے چھ وحی اللہ تعالی را لیگی بیا عقیدہ صلف صالحین دارا دا منزل چرے نو دا کلام اللہ دے
اگر کدا کلمات دی دا الفاظ دی دا حرفون نہیں دا اللہ تعالیٰ دا بر نقطہ تنازل کری بواسطہ جبریل کا دا قول سو کوئی دا غلط ہوئی کہ اللہ تعالیٰ جبریل توے اور جبریل پخپل الفاظ سرخ کا تراؤ یا سو کوئی جبریل اگر نبی صلی اللہ علیہ وسلم توے نبی صلی اللہ علیہ وسلم والا الفاظ جو کر دا خو بالکل حرام خبر تھی اور دا اللہ کی دام نشویا نا عقیدہ زمگدار چی دا کلمات دا حرفونا پتی ترتیب سرا دا الفاظ دا اللہ تعالی کلام دے کلام لفظی دا اللہ کلام دے اور مانے خود دا اللہ کلام شو دا منزل چرے دا کلام اللہ دے اللہ ہوئی ما نازل کرے دے گا نسش نازل کرے دا قرآن منزل شکن بیا منگے چی اورو نو دا کلام اللہ دے منگے چی لولو نو دا کلام اللہ دے المسموع کلام اللہ المقروء کلام اللہ لکہ سنگ دا تمام کی ویلو اول کی نو دیدے کی بیا او تعمیم مراد دے اغسر ما انزل ایمان روڑی دی بے ما انزل الیک دانی دی ولی چی بالقرآن و بالکتاب ما غطول وحدا چی اللہ تعالی نازل کرے آخری نبی تا دا قرآن پر شکل کی دا او کدا احادیث پر شکل کی دا احادیث سیدہ موحدہ کا پائی بانے با ایمان روڑی الہ کے لفظ و سرول ذکر کا الہ کا کہ او سڑے ہوئی دا قرآن منم لیکن محمد رسول اللہ نہ منم قرآن منم خدا نہ منم چی رسول اللہ تعالی اور کڑے نام کافر رہے بولی دے الہ کا سر نہ مانی کرنے الہ کا پا ایمانیات کے داخل لے ماندہ ایمان بالکتاب بالانزال مستلزم دے ایمان بالرسول درا نو دیو جن دے کدا سکنوی چیز رسول ذکر پا کیوں نہ کرائے پا کی پہلے کا سرکا نو داریں گے وما انزل من قبلک وہ کیسل کی ماند معیت تا سرد مخ ایمان نہ ایمان روڑی پا ما انزل من قبلک باننے دیجے کہ ما مراد ہو ما انزل بعام دے خودی کہ تورات انجیل ذکر نہیں سخاص وہ چسو مخ کے نازشی آغا منگا مانو دیکھ ایمان تفسیری داجت نشتا کم چی معلوم ہے اب وائیو تورات معلوم نے انجیل معلوم نے زبور معلوم نے صحیفے دے ابراہیم اور صحیفے دے موسیٰ معلومی نے سب اپا حادثوں کے ذکر ہم وہ اجمالی طور سرائی چی بس مخ کے اللہ سے نازل کری دی دا کتاب پر شکل کری دا صحیفے پر شکل کری دا وحی پر شکل کری باغ طول زمگا ایمان دے منگا فرق پکے نہ کو اور ہر چی یہود و نصاراو نائی طول معذرہ من قبلک نہ مانا سے پل بے مانا دبل اگائے نہ مانا بائی بانے پکے رد را گئے بیادے کہ دیر اہل لغت و مفسرین لکلی چی انزال آغاز استعمالی کی چی او زی نازل کری اور تنزیل آغاز مستعملی کی چی لگ لگ نازلی کی وہ پریبان بعد مفسرین ہو لکا ابو حیان دیر سخت اعتراضو نہ کری چی انزال پا بار دا باران کی دیر آیتونو کی راغل ہے اور حالدار باران کو بیو زین نازلی یا سورہ نساء کی دا آلی کتاب اعتراض ذکر کرتے تنزل ویلی تنزیل اور حال داری چیزائی مقصد سو پیو زینازل اول نو چاچ رامخ کی قانون یخر نائی والا جواب کئی چٹک دے انزال و تنزیل کی دا فرق دے خو کل کل دیو بل پزیبان استعمالی لیکن ابو حیان پریمان رد کئی اگوی دا قول دا صاحب کشاف دے لیکن دا قول صحیح نہ دے منگوئے صحیح دے پدی مانا چی اکثری دے اگر چی کلی نہ دے نانزلہ و نزلت وارا دا قرآن پبارک استعمال دیش ماں یو بل فرق تا اشارہ منکولے شو قرآن کریم کی اصول امشتا اصول ایمان
او کلیات سے ورتے یا فروع و جزیاتم بکشتا گا نو قرآن سے انزل استعمالی نو پائے کی اشارہ کی اصول و کلیات ہوتا کم نے نزل استعمالی ناغی کی اشارہ کی فروع و جزیات ہوتا دا حکمت یا ساتھ وما انزل من قبل کی دا سوال سوگنا گئی چھ مخکنی کتابن خو منسوخ شیری نسرنگی زمون پہ ایمان کیا داخل کر جواب دا نسخ دا شے منافی دا اے دا ایمان سرن نے اور پواسب دا نسخ سر بیاو منے کا یو حکم دے مخن اللہ آلے گلے منگا منو چلا حکم دا اللہ ہو لیکن منسوخ کرے دے لیکن زمین امت کی قبلہ بیت المقدس ہو ایماندار چاو قبلہ بیت المقدس ہو کو اللہ منسوخ کرے دد مناسوے تورات انجیل کتابوں نے اللہ نازل کرو لیکن دائیں عملی پنگ بانے منگے پہنے مکلف کری منگے منسوخ کرے من قبل کا کم چستان مخ کی من بعد کے ندی ویلی دا دیر پارا چھے اسنب قادیان کی اوسڑے پیدائشی تو ایران کی اوسڑے پیدائشی آغوی زم نبی شیمان دا دروغ منگا پرے نہیں مکلب چھ منگا در قرآن نرس وحی منو بلکہ من قبل کچھ کم مخ کی تیرشی بصحاب منو اور دلیل بری بانی چھ عیسیٰ علیہ السلام چکل راکوزی ناغت نوے وحی نرازی نوے وحی دا احکام اب با قرآن سنت بانے فیصلی گئی بس دا بداغ دا پارا وحی ما انزل من قبلکم وبالآخرت هم یوقنون دا پینزم صفت دا مومنان ایمان پا قیامت دیکھ مع کلامو چدا خود داخل دے پا ایمان بالغیب کے قیامت منل دوبارہ ولی ذکر کر ناغ تخصیص شو اور تصریح شو بمعلم زمنان بیاولی دے احتمام دا پارا تعریض دے پا یہود و نصارا یہود و نصارا وی منگم قیامت منو لیکن وی بے قیامت کی جنت صرف زمنگا رے منگ دا پارا پکی عذاب نشتا نصاراو بے یا جنت صرف زمنگا رے منگ لپکی عذاب نشتا رے اگر چھ نورم کلا دی بوئے باس بعد الموشا کو صرف دا ارواح اشترے ارواح برا پورتا کی چاہے باس بعد الموت ارواح اشترے کو نور بدنون باور کئی نو دی قیامت مانا خو لیکن پا قرآنی طریقے خو نہیں مانا لگا نو قرآن و سرزق دا لفظ وئی وبالآخرت هم یوقنون دا یوقنون لفظ تفسیر کے اس رازی دد بالآخرت مقدم کرے ویوقنون وانی یو خود رعایت الفواصل وئی کہ اللہ دا آیتون دا فاصلو رعایت کی دوجر فساد بلاغتنا نو کتا ہے رس سکڑے چی یوقنون بالآخرت فاصلہ دا سورت بقرہ فواصل خرابے دا دارنگی دا مقدم کرے دا تخصیص دا چار پارا دا رد یہود و نصارہ دا پارا متقیان آئے توی چی پا آخرت بانے خاص پا آخرت بانے یقین ساتیم نو کم سڑے چی پا آخرت یقین نساتی لکہ یہود و نصارہ اندہ متقیان نشول کن آخرت چرے معنس سے دا آخر دید اصل کی صفت وہی کر اس میں فائل صیغہ معنس صفت موصوف غاری الحالت الاخرہ و نحویانو یہ کلے وہ صفت اگر صفت غالب ہوئی ماند اسمیت بکی غالب شی پا صفتیت بانے نو موصوف بیانا غاری نس یا منسیاو گردی درس آخرت دے
آخرت نوم دے د نمونه د قیامت نا قرآن کریم کې مخکې مونږ ویلو که په اسماء القیامت کې بیا دا قرآن کریم یوصل 15 کرت آخرت دبز راوڑے دے پائے کہ نہ زینو کی اسر موصوف ذکر کرے دار الاخرہ یہ ذکر کرے یو کرت الاخرت دار القرار نو پدی دا لس زینو شول پدی لس زینو کی مراد آخرت نہ صرف جنت دے ایو دے الاخرہ بغیر دا موصوف نہ لکہ داشر دا دے دا آخرت دا مرادی قیامت دا آخرت دا مراد دا روز دا قیامت ٹولا دار الاخرہ پکی ٹول داخل لے دلتا دا مانا نا ٹھیک چاہیلی بالآخرتی ہم یوخنون پا جنت بانے دی یقین ساتھی ولی جہنم نہ مانی سن نا دلتا دا آخرت روز مراد دا جنت تا خود دار الاخرہ ویلی کی قول بیا صحیح نہ دے باطل پرس خلق قادیانی ملعون آغا مونگا پا من قبل کا کیویس تک غصہ شقا شیطان دے وینا زما رسالت پدی جملہ کی ذکر کرے شو بالآخرت میوقنون پا آخری پیغمبر بانے دا خلق یقین ساتھی زی پدی کی راوستے ہیں ادا کو عظیم فتنہ دد پہ منگا نہیں پویا اور بار ملکونو کی افریقوں کے دا خلق چرے دی خپل تبلیغ کی اوئی چھ بس دا دین دے اڑیر خلق کی تابع دی اور دا تلبیسات بانے دا دین بنا دے اور دارنگے منکر حدیث پرویزے ہم داغا مقلد دے ایو بل منکر حدیث پیداشی ریڈیر شاگردانی جی تمنا عمادی اور توی کتابی لکلے مسلمین الجماعت المسلمین داغ کتابوں نگوری اور داغ پا مسلک روان ابل کراچے کہ مال داغ شاہ کتاب راک چداؤ کو رضا تمنا عمادی دیوی مرزا غلام احمد رحمہ اللہ ابھی لکلی چی مرزا غلام احمد دا کافر نا دا صوفیو اب پا تصوف کی را خبر خلق کئی خیر دے نو دا سے کافر دی تابشی مسلمین الجماعت المسلمین دجال نمانی نزول عیسیٰ نمانی ولی اغلی کلی کا دی سزان لے علم نشتا دائی درد کتاب انشاءاللہ رار سیدلے سبا والترور سی بھائی کتاب تفصیل سے لکلی نو تلبیس کئی دی اغی وحید التدے و بالرسالت الاخرت بالنبوت الاخرت منگوئی شرط قرآن و حدیث کے داخرت سرس سرا لفظ رسالت و نبوت کے چرتا سزے کے استعمال شیو منگو ہے گا بس دلت پہ میں استعمال کو تقدیر بے عبارت کہ آپ بکاری شکم مخ کی شرط نقل ہوئی کر نو قرآن و سنت کی شر دانشی خولے چی بالرسالت الاخرہ بالنبوت الاخرہ نو سرنگ دے مقام کی دا تحریف کی او بل الزامی رد من دا کوزا استاد آمونگا اومان اللہ چی نبوت آخری دا خلق یقین پساتی نستان نبوت آخری دے تو کوئی نبوت جاری دے ذری عقیدہ داننے چے مرزا غلام احمد آخری نبی دے ایسان نبو صبح جوڑا کرے دا عقیدت دا چے رسالت جاری دے جاری خو ختمی گنا تو خوئے بس ختم شپ ما باندے متضاد دائے کے متضاد ذکر کولی چاہ صوفی نو بلکہ لیوانے ہم یوقنون دا خلق یقین ساتیم یوقنون در مومنان پر صفت کے سورہ نمل کے دریات تو سورہ لقمان کے سلورمات ورد آخرت مبارک قرآن کریم کے دری عنوانات راغلی یومنون یصدقون یوقنون
ایمان لری پا آخرت، تصدیق لری پا آخرت، یقین لری پا آخرت. دا دروڑا پا معنی شرعی کی او شے دے، معنی شرعی او معنی لغوی اور عرفی کے فرق شترے. کیونکہ ایمان معنی مخمون کرا اعتماد و باور کئی بزرگ یہ فقط رسل علمنا دایت ایمان، اور تصدیق سے تو اظہار دا صدق دا دعوت. تصدیق وہی دیتا چیزا ایمان لرم جب بانے وہی کر. نو تصدیق باللسان اغیت اشارہ اغیت اقرار باللسان. نو دار یقین سے تو یقین آغا علم توئی چی حاصل شی رسو دا شکنا اور زائل شی شک پواسطہ دا دلیلن سرا دا دا یقین مانا دا. اور دیل منطقان دغ سے تعریف کرے قریب دیتا تعبیر کی صرف جدائی چاہی یقین سے دی اعتقاد جازمہ مطابق للواقع لا یزولو بتشیق المشکک دغت یقین ہوئی. ارگلش یقین آغا علم تو ہوئی چی پس شک نہ حاصل شی ہوئی. نو دا اللہ علم تا یقین نوے لکی ہے دا اللہ علم کمکتی شک نہیں شد دارنگی پا یقین کی دارا چی پا دلیلوں سر بتا تمالم شی ہوئی شک بلرشی بعد اللہ کلک بات بیا پا تشکیق دا مشکک بانے نزائلہ کی. نو درے و جند اللہ پا صفت کی یوقینون اندر آدھی یقین ارگلے سے عقیدہ جازم مانے پخا مطابق دا واقع سرا دا شرط پکیرے. نو دے خلق و عقیدہ پا قیامت ساتل خدا واقع سرا مطابق نا آخرت کیوں سکی و دی بد سمنل کنا دیوی جنت زمون دے بس ثواب زمون دے. ندانگی پا اعتقاد و یقین کی داو چی پا شک دا تشکیق دا مشکک سر نزائے لگی حتی منطقان لکلی پدی سر تقلید ویستا منطق خودی ویلے تصبم ویلی دی یقین پا تعریف کی جدا کے چلا یزول و تشکیق المشکک پدی قید سر تقلید خارج ذکر تقلید ہوئی آیت جی پا تشکیق دا مشکک سر زائے لکی گی ادی ہوئی زمانہ تقلید دا چاپلارم نشی زائل کولے نستا دا تقلید سے جدا ایمان شکا دا تقلید نشن تقلید نم دے والے والے خیرے دی اخبر اصطلاحی منطقونا کتابونا مانے پوئی گیم نا یا منیم نا وہ تقلید دے ٹک دا وہ پا تشکیق دا مشکک سر زائل کمانے یو حدیث دیو مندو سی حدیثو ستانا مقلد دا خلاف ناغا پری دے پسی لڑ شکا پتہ وہ لگی چھتا مقلد ہوئے کلش نے پرے دے نو دلیل دارے چھتا مومن ہے مقلد نے مومن پچھا پا امام بانے نے ایمان راوڑے پا امام پا مذہب دی ایمان راوڑے دی یقین درجم نے پیجنی. سوال نہ دے ارکلا کہ آخرت سر ایمان اور یقین تصدیق ذکر کے دلتا ہے سر یقین والے ذکر کرے دیکھ آغا فائدہ شوص اغدار تعریض و پا یہود و پا نسوارا و شدائی علم پا دے پاپ کے علم تقلیدی ہو خلاف دا حقیقتنا ندرے ہو جن اللہ تعالیٰ دے کہ لفظ یقین استعمال کر کہ پا ایمان کے تقلید نہ صحیح کی ہے تقلید پا ایمان آیا تو کہ نہیں دا خدری پینز صفات ذکر کل کلی کہ ٹول صفات دی اصل کے دا پینز او اصولی صفات یا مخکنی دریو دیتا متقیان دا صفات دا قرآن کریم دا ہدایت ناصر کری ہدل للمتقین اس جدید پارا بشارت ذکر کی جزا اولئک علی ھدی من ربہم اولئک هم المفلحون